نارائڻ واسديو. ڪوئي ڪيترو ڌنوان هوندو آ، ڪوئي ڪيترو ڌنوان، ڪنهن کي وڌيڪ ڀڳوان ڌن ڏنو آ، ڪنهن کي ڀڳوان گهٽ ڌن ڏنو آ. پر اسان جي جيون جو سچو ڌن، سڀنين کان وڏي دولت، سڀنين کان وڏو خزانو پهريون ته ستگرو آهن ۽ ٻيو انهن جو ٻڌايل نام. چئو هري رام. جنهن کان وڏو ڪوئي خزانو هن سنسار ۾ ٿي نه سگهندو آهي. سڀنين کان مهان خزانو. ڪوئي اسان کان پڇي نه ڀائي ڪيڏي مهل ٿيندو آ ڪي اسان جانڪاري وٺندا آهيون سامهون وارو ماڻهو ڌنوان آهي ڪي نه آهي ان وٽ پيسو پائي آهي ڪي نه آهي ته ڪڏهن اهڙي نوبت اچي ته گرو سان چئجو ڀائي اسان خوب ڪروڙ پتي آهيون ڇو جو اسان جي جيون ۾ اسان کي ستگرو مليا آهن سنت مليا آهن ڀڳوان جي ڀڳتي ملي آهي. گرو درشن جي بي انت مهما آهي ساڌ سنگت جي. نتيه ڪوئي نيم سان ڪيول سنتن جا ستگرن جا درشن ڪري ڀڳوان جا درشن ڪري ته ان کي به خوب لاڀ ملي سگهندو آهي ڪيول درشن سان. ويهي ڪري نام جپي ڀڳتي ڪري انهن سان ان جي ته مهما ڏاڍي الڳ آ ڏاڍي اوچي آ پر ڪيول درشن به ڪري نيڻ ڀري نهاري پريم سان ان جي به ڏاڍي مهما آهي. ڪوئي پڇندا آهن نه ڀائي ڪم ڪار ڪيئن ٿو هلي هن مهل ته خير لاڪ ڊائون ٿو هلي ته ڪوئي نه پڇندو ڀائي ها نه ڦيريون ڪيئن ٿي هلن مال وال کپجي ٿو ڪي نه ها هن مهل ته ڪرانو ئي ٿو هلي بس پر ڪڏهن ڪوئي پڇي ڀائي تنهنجو ڪم ڪار ڪيئن ٿو هلي اگر اسان روز پنهنجي ستگرن جا درشن ڪيون ٿا، روز انهن جي در جي سيوا ڪيون ٿا ته سر مٿي ڪري گرو سان ۽ چئجو اسان جو ڪم ته ڏاڍو چوکو ٿو هلي، ڏاڍو زوردار ٿو هلي. ڇو جو اسان کي روز اسان جي ستگرن جا ديدار ٿا ٿين، درٻار صاحب جا درشن ٿا ٿين، بانڪي بهاري جا درشن ٿا ٿين، اسان جو ڪم ته ڏاڍو بڙيا ٿو هلي. پوء دنيا جو ڪهڙو به لاڪ ڊائون ڇو نه لڳل هجي. چئو جي شري ڪرشن. هم سنتن ڪي رين پياري. سنت اسان جو هڪڙو انمول خزانو آهن ساڌ سنگت جي. ڪوئي جيون ۾ دک سک ٿيندو آ، اسان کي سڀنين کان پهريون اگر اسان گرمک آهيون، ڀڳوان جي ڀڳتي سان جڙيل آهيون، ڪنهن نه ڪنهن سنتن سان جڙيل آهيون ته اسان کي سڌو ياد ڪنهن جي ايندي آ؟ پنهنجي سنتن جي، ستگرن جي. جيون ۾ ڪوئي به ڪشٽ آيو، ڪوئي وپدا آئي، اڇا ڪوئي سک جو ئي ڪارج آيو ته اگر اسان گرمک آهيون ته پهرين ياد اسان کي گرن جي ايندي آ. چئو هري رام. پهريون ياد ڪنهن کي ڪيو ويندو آهي جيڪو جيون ۾ سڀنين کان خاص هوندو آهي. جنهن جي مهما، جنهن جو پد اسان جي جيون ۾ سڀنين کان الڳ هوندو آهي ان جي ياد پهريون ايندي آهي. چئو جي شري ڪرشن. هر دک سک ۾ ساٿ ڏيندا آهن. هڪڙو راجا سنتن ۾ ڏاڍي شرڌا رکندو هو. ڏاڍي ڀاو سان انهن جي سيوا ڪندو، سنتن پنهنجي ستگرن کي ڏاڍو مڃيندو هيو. دل سان انهن جي سيوا ڪندو. راجا.